hanti wacano wanaagsan daawadayaal meel kastoo naga daawanaysaan oo muuqayaga iyo codkayguba idiga soo gaarayo waa telefishinka caalamiga ee Star TV ood uga barateen barnaamijka hal abuurka hirgalay sidan toddobaadba toddobaad uga sii xiisa badnaa ayuu toddobaadkana kaga sii xiisa badan yahay toddobaadadii kale barnaamijka hal abuurka hirgalay caawa waxaba goobta igula sugan hal abuurkii oo hirgalay oo socdaa muuqaaladana arkaysaan mar dhow baan ka sheekayn doonaa waxba idinka hor dhici maayo sakiriye khaalid cabdiraxmaan ku soo dhawow shaashada Star TV iyo weliba barnaamijka hal abuurka hirgalay waan dhawaa walaal xamda asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu aad baan ugu faraxsanaa inaan kulan kula yeesho aan iskula kulanno madal sidan oo kale qorxda badan oan ku soo bandhigina alaabtan insha allah waynu sharxi doonaana khaalid hal abuur socdaaba tahayba intaynan u gudagelin alaabtaadan quruxda badan leh hortaala caawa annaga iyo daawadayaasha qiimaha badan leh ku xidhan barnaamijka hal abuurka hirgalay sakiriye khaalid waa kuma bismillahi raxmaan raxiim magacaygu waa sakiriye khaalid cabdiraxmaan kuna nool magaalada hargeysa ahna arday ka dhigta dugsiga sare salaam secondary school fasalka afraad welina aan gelin heerka jaamacadeed waxbarashada sare ahna arday diblomkii koobaad ka diyaarinaya maxadka Rift Valley Pharmacology-ga insha allah doonaya inuu sii ballaadhiyo multi jobs inuu noqdaan doonaya insha allah waxyaaba fara badan dalka soo kordhiyo dhalinta facaygaana aan noqdo tusaale sikiriye waxaan kuugu fidanay barnaamijka hal abuurka hirgalay caawa waxaaba turjumaysaaba magacii barnaamijka waxaaba tahayba hal abuur socda intaynan u gudagelin hal abuurnimadaada goormaa kugu kaliftay inaad hal abuurnimo noocan oo kale aad samayso se maxaa la dhahdaa waxaan aad ka samaysay muxuu yahay sikiriye waxaa tahay hal abuurkii oo socdaba oo maxaa la dhahdaa hal abuura muuqaalo qurux badan baynu hor yaalla weliba kaba u badan goormaad kugu dhalatay inaad samayso maxaa la dhahdaa kabahan amba sideeba kugu dhalatay bismillaahi raxmaan raxiim marka hore ilaahay baa mahadle waxa ugu fara badan ee maanta waddankeena ka jira waxa weeyaan dhalinyartii waddankeena oo maskaxdoodii aan ugu adeegsanayn sidii ilaahay ugu talagalay oo qofka hadduu maskaxdiisa kaada isticmaali waayo waxay noqotaa mid isaga kusoo side effect ku samaysa oo qaybta xun buu ugu adeegsadaa marka waxaan ku fikiray bal inaan waddanka wax kusoo kordhiyo unoo qofka waddankiisa wax kusoo kordhiya isna waa isanfacay kow waddankiisina waa anfaco mansilad iyo daraj uu gaadhsiiyey marka waxay horaantii bishii 11-aad ay ahayd 22-keedii maalintii beerkii koowaad ee horeeyey aan sameeyey beerkaas markii aan dhameeyey maasha allah waxaan kusoo bandhigay iskuulka dugsiga salaam safka ardaydaan la wadaagay macalimiin taa arday iyo macalimiin iyo habliyanama wallahi aad ba uga heleen waxaana igu sii dhiirigeliyay inaan sii ballaadhiyo oon insha allah wadda ka odhan gaadhsiiyo insha allah waa tahay sikiriye waxaad ugu tiri muuqaalkii ugu horeeyey waxaan kusoo bandhigay maxaa la dhahdaa iskuulka aad dhigato welina dugsigii sare maad dhammaynin oo heer jaamacadeed maad gaadhin haddana waxaad isku dayday inaad hal abuur noqoto waxaan aad ka samaysay ay ka kooban yihiin maxay yihiin ee isku xidhan sida iminka tusaale ahaan kabtan oo kale waa kab caadi oo la xidhanaya weliba kaba dumara muuqaalka aad soo qaadatay maxay tahay xarigba ma bacba maxay tahay bismillah kabta horta marka hore sidaa wada arkaysaan qaybteedan dusha sare waa muuqaalka idiga muuqata waa xadhkahaasi qaybteedan hoosena waa sarta inta kabteeda caadiga weeyaan horta markaad aragto suuqeena kabaha yaalla kabahani waxay kaga duwan yihiin kabahan way ka tayo fiican yihiin kuwa kale oo waxaad arkaysaa xaafadaha waalidka iyo habloo kala dhiban oo bishiiba kaba iibsanayaan hablihii balse kabahani way ka tayo fiican yihiinoo haddii la kala jiido xitaa aan aada u kala jiido ma kala go-ayaan oo ma kala baxayaan kuwan kalena haddaa taabato way kala go-ayaan insha allah waxaana ku fikirayaa waddanka odhan inay gaadhaan laga maarmo wixii dibaddali nooga keenaya waana tay igu dhaalisay inaan kabaha sameeyo maxay ahaan bay ku samaysan tahay sartooda sare haddii aan ku noqono sarta ma qaybteeda hoose mise qaybta sare qaybta sare qaybta sare waa xadhkaha weeyaan oo kolba nashqadii qofku doonayo looga dhigayo hadduu qofku ku dhaahdo waa tusaale ahaan imika kale nashqada ay soo sameeya waad u samaynaysaa haddii kalena ku dhaahdo kabooni soo samey nashqada ugu qurxda badan haysu maad u samaynaysaa marka adigu samaynaysaa waa tahay markii ugu horreysay indhaha dadku arkeen khaalidow ed weliba kabahan soo bandhigtay iyagoo dhowr nashqadood oo kala duwana maxaad kala kulantay se miyaa lagaa iibsaday bismillah horta marka koowaad hawo bilaabayso
هاو ملاين نو ند گولی سن سو اما مرکابا رافه سو وحول باد گر سال کوسر ریسا آو وحک استعقاد بی لی دهای آو عقب ده هوگو فربدن کاله هورمون ارلیت وحول یو کنی چبی کرد ها ممانت دیپ کباقو نقطه ده چوایب ته دو حاوی فلان ممانت آن نکباق گشتهای لگور ها دقف ک ایم سانو کباسو گشنی اما وقبنی محنت گشن تامیات همیست ویا این الحمدلله و تیران دلیر فربدن آو کباهی گیب سته إن شاء الله نطلب كمان وقف وصاد البضاعة كمان وأنا لص منا وقت وأنا قبنا هنا وقت ياسر لكن يا أنا كده بدي إن شاء الله إلا كسر اسمه يعني هل أورني مدي كوجه رئيسي كباها سمر كاسو كده قاعدنا مسهل أور كوجه شتي فكر عالي نتسميسو وحيا بك هل أو هل أور كاجا إن كل سلا يستنا نتسميسو ويتشران مسه كباها نبى كوجه رئي بسم الله إن وحيا لهر توا قارنوا وحكوه هيرجلا قارنوا وح عن هيرجلنا وادي خو كابن عظم وحيا له وترتي عم برجع يراي وكلا سمين شري لينارك وكلا سمين شري بلستي ويسعوا ويدوم ما أنت مرك على رك توقف لير سمي أما ديورة سمي دلير كان يوم ما طلع نفتي سن ما يسوا يسقون بعض وحكو آخر سنة ما حكو خمس سنة كديورة سمي ندع عيد الراعي مس ديورة ديعيالنا كعيار ما يسقون ببرتها وطالسها أو هول بضم بابا أنت لكن وح أكون فكري كل خص إني كستون أو حابور كرا والواحد بالشدة إنك قاعد عادك وناس كم رافع سطوة ديل ولا عركو سما مركي واحد نكون فكرين أن الله حسما يو كبها سين وغد مركع إن سكرية ودلني ردين واحد هاد إيه شعر على كو فكرة نودن كشقة أبور بميالو إن قف كستانو حلي يدين وح قبل لها لعج أنت إيه قاعد سنين هي سنين مرك إن أصحاب تهذا الشيء كسر سكول يسكول كأم بكافع وين نبع إن كافع وين واحد كورني يعني أنت سل عجها دين هلي لها يعني محل رهضة يعني ودن كشقة ما تعلم مركا شقة أبورة لدن العقد هيسن لها مركا عادي قد قال أهان يا كا كابي إن دين كباهن سو صار تود ولي بعد إن محل هذا كباه قروح تبدل داودياش أصاب من دكتور دت كقارنة أي كوب السعودين ويكايب سدين بسم الله أرد حمد الله أستاذ شكتي للي يرتبط كود بحكو أن دعوتها ويتر هذا ودن كشقة ما تعلم أما وحن أولين العقد بس فكر كانوا كسور شيء ده وده كشقة ما تعلى إلا راح ده يفعلون تايم وأي ما أنت مال كستوت تكتو حوات كقف سنكرتها أو ده قف بس يدو هم يجي سوي هاي ومسكع دي سدوت وشي يوم بيجي كحرم تاي أنا صار نقد قف كا يجي عوي أما يجرب تاجنا ولا أرتا بدن كانوا قم با إسكف على قط أو أرض يبان هاي دوكس كسرالك تا أنت أنا صاعها لسيا ده كل بس ده وحقر شيء سته ما أنت ده كل شيء هل دوره داد بشي ديگتو صدو دوره بنقوصا صدو كاد دوره داد سنة ديگتو لعاق كوكو ينكرتو واح بضان بينقون كرتا مركا لاليرتو هادا يوفاكرتو دي ماتو نكو بحنا فيسبوك يو واح فرب بضان بو نكو بحنا غرش دي موابل يدا يسقرحين يو واحكالي لكي هاداد كو قرحيسو نولاش هادي ويحي مستقبل كاق هبيني هاد كار ديگتو واح اكو عنفع ويكو صاب بحيسا وحانا لاليرتا نيادا كسارة دالك ديبديسو دالكينا قلبي غوسي دايا إن ما أظن بكو قد لا تين الحركة هن إياه ولي بس ترتن سر أنت دسكو سوق عادو أي محل هذا فكر أهان دسكو جيسو مسوي حيابة كلام مقال هان ودو دو ودارك تي بمركب بكو قد لا تي على أن ما ساسو كلام سميسي بس ما سكح هذا ككان تين دسكو ده شيء عادو جيو عادو فكر تو حركة درك لجورني أم ببعيه إياه ولي بس ترتي هوسا دسكو ده شيء صوت كبا أهان كسو سرتو ونشق ده ديك هو قارا بسم الله هرتا نشق ده عن كبا هن سميه كلا هدي السوق تحتها مع الإنترنت كي تعمل واحد كله ما شرته أو ديزاين كا مرك وراء بوك بيت كسود تجتين ساعة أو تقول ساعة مرك ديزاين كا تجتسو أياد حتى أنا كسور تاعين حاشي ديزاين كا ها ورقد بعد ديزاين كا كود تجين ساعة مرك كوبال مرك ديزاين كي كبت تجتسو أياد كديب راعي ساعة أنا ديزاين كي السواق لي ساعة ديزاين كا تجتسو بعد ديبو بو أبلاي كرين ساعة تكو استعمال ساعة من شرته مال كلو وكسو اكتي اما دي مانتا نورني وكسو اكتي واي وحا سوق وطن كعربه دي انان بدلان دونيو ان خالد وانت ugu badanay agtaala waa kaba dumar en kabaha raguna way ku yaryihiin sadii sheegtay laakiin kabayaal badan oo rag oo sameeyay way jiraan en rag iyo dumar ka markad eegto keeba dalabku u badan yahay maxaga dumarka ayaa waa en dalabku ugu badan oo kabaha u badsada mise ragina iyaguna sidoo kale way ka dalbadeen horta walaal dalabka markad eegto waxa ugu badan سوي ديني وهابلا، واي هابلا هي جا دبها ترى استوى حويان سوق إيمان تتجسى واحد كشنان ساعات ليستي بالمرك كشنان تا رابي لجلسة أما يكوك في سوق كلو جاي ساكبتي، أو سوق ده والله كبا هي لا تبا حمدا يدي نبى توات كبا هي ساكبا هي لا
كورك ويكيرا تيفي عيلة كيس مرد عمان بلا ورن كرا وحنا تقعن تاسكو سميسان وحبكو معها إن مركين كحال لينو كابتن إن محرادا إن سكريو وقت إنتهلك أيكو بوقع لنا سأينا سميسو إن محبك بايسكو هاي سسرتي بهاشا بسوح كلا قديدو كوسرع أيكو قد حترتا إن مدو إنتهلك بانت كوسو سارسا كباها مركين كعدل بضو بسم الله هرتا وحوقع لسنا دونك يالا ووقتها وقتی آن قفل سیدو حسابیم بو گو ده هم با اسم آو وقتی اگر من تبرک از کلا قیسا آفر لاتک ساعت آفر لاتک ساعت ها تنها سیکل قیسا سانی ول بده نل معلومات کی سیکل وگلیا ول سو وقتی فربلام ای مرکه ور قاعدن چرتی لکن امکان دو ویران لباس ساعت ها ولگه گرسی نپر کوال گو سمع کرایش ساعت مرکه دلبتو و بد قاعدن سال بس ساعت ها کدیف ها مرکه در رتو کلا دلبتو قلب کادو کلا گویی علاوه تو کلا گودم میانه و لغوصه دیره ارون میده که حتی اما لبعش کدیب با. ان سکریو کبو و حلقو کل حداسس. او اینو کس تابع اکسس بیلاد های ان محل داین نمبرای کو کل ایبسدان مرک ایبسنیان. اروق بال حق نمبر دا. سیدو بعد او کل گرنه سا کبوهان ایمی که هد مرکن اسلادو کبوهان ایگ. این کس تو حق او قدم که کو قرینین هات نم مرکت ان سو قاضنشو باشهره حق قدم که کل نبان محل داین. سرت هوسه مرکز وقایع سکریو ایابان نمبر آهن کو حساب تنتا. اوت کو قیاستا میشه کبتی آسمیسون بدرکتا. مای دهارت کبتی آسمیه اتان ارکو حنگان سا شرکت دیو دوی ساسارتا قف کو کو قصب اینو یبسدا تو دنی و کهله لبی تامبر بس ساسارتا. بلسانو ده آمان تفر بدم ساساره قف کو طلبانه یه لبرکی سیوشه گعتو کشنی یا نشخه دو دنیو کلر کلاگا صادقیه. information بیستینه. کدیب و حنو بالان قاعده نصوص میاد. نشخه دو طلب دوم بالاس میانه. نمبر کن قف کتکسی قاعده نسه. وات های. این امکان گناهسی گاجن یاری دو آهور بلاویان. لکن مرکز اسلاید های محرده سکریو. اسلاید های دلیل آدیو کلا فع. اولی به اسکول کلا دکتا. اولی به اسکو این اسکو دیگا اسکو میگله آدیگن زین. که قیب گلی و شهر ها کلان نقدان اولی به آدیگون ملکیلی هی نقو یه گونه ها کوس و سعرات نیه دادم کوچتر تام سینه آدیگون کلی گاش قیستو اون بد ربطه بسم الله هر تا وح ول با سرت نلاشم قفل بلای تی سو قرصان تا بال سلام من نقدانی کی دهب که هلا تعبد سکیر تی سکه هستیم وحن انشاالله کوت هلا چرا برنامه چکن کدوان آه این دلیار تا آنو سمای برنامه چه قف کستوی نو صبر نیکارو وح لیلتن ما تا داده توقف فلبح کنن وحوان سمکر وحوان قم کر، لکی مسکح داد توقف وقت کش قیسیو و تو چه مسکحی زی و حساب دیگه کر وح لایتی سکو قرصانا کدی برنامه که انشالله و انبهین دننا لذیر فربان و حساب به دوتا ما تمرک فیلیو کن دوتا بری تولی یکونا حمدای کوی مادا و کل هذا آنگه نبرنامه چنان قبلا و حوان حساب دیگه نه انشالله این ادنا گرب تغنتان این وقت های سیدو کلا یه گونه رگی ویان کبیهی این یه گلف ترکو گو حد کس مین ساون بود مثل صندل ویچران سیدن این دو مرکو کلا این افران ایرا گونه حرانیان ویچران این بود که یه صندل کو ویچران یه گر رگا یه دو مربع ده دو مرکو بدن که صندلون بگشتان صندل قاب کاو اگ بود یه گونه بگشتان بدن که دو مرکو آوین بگشتان انشالله این بود یا شند داد و صورت نیاگن انشالله. این خالد وقف کست اوچ علی هاینو این محرده آردالن یاردا دالن یاره اینو قربه هم رعده. هدی من تو لبرل هدی یارد بابا کوتی می داد فیس و یه تیگر باش تو سرال. ودن و دماد کمی داد آتش عشال سلاد های ودن که آتیکتی میشه. مای آرهاتی من تو مرکز دیگه تو نلاش دیبده. ولی داد فربان مرکز ورسید واح کورانیم. حالا که دیبده مرکز چوک تو نلاش واح کون قصه واح غریبه. وای دل کاغی ماها داد آنات گرین بده چوکتا وحات کانو قانسا نینکا دل که نچوگه چاینی بکمانت منزلی دل که نکلیه منزلی داستان یالان سوولی بر لغوی است لغو نوا سومالی آمگا عسومالیت مانت وحات لغو برت و قرح و دیباتو و عیر و مشکلت مگا عسند دنیا مرکا اینو گارو منزلی دمانت ریریوم مرکه لباتن چیره این د ایه فکرینا دل کوده یو فکرینا وحک بدلم لكن لحد نشرح لكم ما بدل كرنا ما ورانا يعني. دل كينا شو بس؟ أولي بجناع سكابو رسا. إن ووحفي عن دل يرد أديك كل فعاء. أولي بمحارا كوفي كريا مركز تدل كم حمام يالان. محد وسو تشيدني تطلعي تصالة سكرية أحان. أدو وسو تشيدني سا. الله هرت حمدا يقفكو وحو حساب تي قرشان الله شو مرنا كمان بعرنتو هم. قفك هم يجي سوي هاي يوروبين وتجو. يورو حمام يالان وضع كاجو حيالان بالله. و ما تا قانتا اینو دیگر نه حتی وحی نگه بدلی ویدو.
أي كتوس ويدين أتاي أدو وقف كي وحسن مسن كريجي أو دايله إبا قران كيس كويري وفي أنفسك ما فلا تبصرون أو نفينا ميدا نركين نفط على مرت مركز كوكا نعضو أو العزم يجو عن يلاتو أيات قارك ارتع فرح جوشة جوش واحد تعالى وضع كاجا أو مسلم أه إن أدو حكسو صارتو أما كون قنص الشرف وضع كاجا هربت كجارسين كرتع مركز een waa tahay waa run wadankaaga qof kastaaba wadankiisa ayuu wax ku yahay ayuu risikiriye een sikiriye ma jiraan dhalinyaro aad isla sheer gareysan oo iyaguna iskuulka kula dhigta een oo een hal abuur ah intaad meel ku wada sheer gareysan aad tiraahdeen aduguna waxan baad soo saarta aniguna waxan baan soo saaraa intan isku nimaadno aynu dhalinyaradeena bilaash shaqada ah ku andacoonay wadanka shaqo ma taalo bal muqaalo qurux badan oo kala duwan waliba dalkeena ka soo saarnay aynu ku soo jeedino بسم الله واحد شرتها طلب من بالمرد وطلع سكول كا أساسي وطلع تصل إعداده هوي جهلابوركا واحد كتير طلع تاسي أدو إلا شان إنجنير باكو كتير إن إلا صدح قراء باكو كتير ومن ذا دور بوغ صابن دكان إن شاء الله دوان واحد ندون نينا نقلنا قلين وحنا قرتا وحنا سمسا وحنا ألف ذا تعليم تيدنا وضطا وصامين كيرتا ما أنت واحد لينور دكان في سيسي كيمستري balse kuma qasuusna basic life skill kuma qasuusna oo kuma takhasusna oo doqofku waxa loo dhigaa wax ka dhacay 1900 iyo 1900 ka dhacay baa loo dhigaa laakiin la ino madhiga waxaan aan organisadeen noloshayna ugu dabqalay insha Allah barnaamijkaasina soo socda oo waan balaari doona hargeysan u gaar doona insha Allah una hirgal doona barnaamijkaas insha Allah een sikriyo waxa ku daawanaya kulay videogaas ama muuqaalkaas soo gaari doona anbaba hadda daawanaya een dad een adduunka dacaladiisa ku nool iyo waliba dad Ilaahay wax siiyay oo fikir ahaan maskax ahaan iyo dhaqaale ahaanba een maxaarada wuxuu haystaa iyo waliba een dawladdeena een ganacsatadeena cid kasta waxa laga yaabo muqaalkeena caawo inuu daawanaayo maxaad ku codsan lahayd marka laga yimaado dhaqaalaha adigu jeebkaaga ka keento fariintaad u diraysaa maxay tahay een xamdey sidaa sheegtay nolosha horta labanba ku een hirgashaan waa isla qabasho iyo isku sheegid maanta markii wixii lagu sheegay wadankeena laba buu kala qaysamo dadkii iyo u kala qaysamo waa qof isagu fikirkii haya oon haynin wixii uu ku sii hirgelin lahaa iyo qof haya wixii dhaqaajinayay oo fikirkii haynay marka haddii labada qof iskaashadaan waxaan daanu oran karaa waxay noqonaysaa waxba soo saaraysaa oo maanta de fikirkii fool ma dhaqdo waxna ma qaban karaa daanu hadaan sakiri ahaanahay waxaan ku haweynaa inaan helo qof iraahda sakariyo maanta waxaasaan kugu tabarucay waanba insha allah de hamigeyga wax weyna volunteer person noqdo oo wadankayga maanta lacagtan ana kabahan siiyo wallahi mararka qaarkood waxaan ka faa'iidaa waa nus dollar nus dollarkaasna wuxuu ku bacaa kaar googayo qofka intaan gurigiisa ugu geynayo waliba gurigiisa qofka ugu geeya aanan la hadla waqtiga soo dhameeyo marka wadankayga inaan mutadawac ugu shaqeeyaan rabaa كريه خالد عبد الرحمن وويل كاد هذا يرلى أولي بنقوله إنه المجال ده هرجيسة إنك استوتش علي خالد كبيس يولي وحصو سار كيسوين جاران تمان عالم كوردن يدي جانا ده كده هرجيسة كوالله ده يدي مكستا سكرية قف كستو أركيا وحمر كي يفكر كيس كدي بني يا سكرية ولا مال قلي لكن سكرية وحنا شجينا نقف مال قلي بان وشرين وحقا عصنا يا دم قف كستو هالأبورة إنه مسكح يس توشيو صونا سارو حقا بتكيسة هادو تولا يوان فعيا سدوا كلا وحن فرينا نجي برامش كهالأبور كهير قلي يا سكرية بودرنا قف كستو جنا عصتي إنه مال قليو سكرية وحكف يا عنا مسكح يس كلا ويكتر تمر هادو يسكو كاني كبي أنا حرنو تركنا مالين دو صو سارية barnaamijka halabuurka hirgalana waa dhigriyaha halabuur kasta oo ku nool geeyga Soomaalida inuu dhiri galiyo bulshooyinka marka indhihiisu ka daxsoontayna u soo saaro sikiriye ugu dambeyntii barnaamijka halabuurka hirgalay kulay asxaabad ka timiday in maxaa family iyo hooyana weyn isugaysa yaad salaamaysa salaantaada ka soo sikiriyo dhalinyarada aan mar labaad iyo mar saddexaad buu kugu celcelinayo ee aaminsan anaga shaqo ma haysano wadanka shaqo ma taalo waan ka tahriibayna waan ka baxayna ayuu dhiirigelin u yahay barnaamijka halabuurka hirgalay adiguna maxaad ku sii dhiirinaysaa ku sii dhiirigelinaysaad waliba fariin ahaan ugu dirasaa shaashada Star TV bismillaah horta dhalinyarta facayga ama iga weyn ama iga yar ama anu school level kanahay waxaan ugu soo koobi lahaa hadal maasadi warsa materiyay uu yiri qof baa tahay guul abuura qof baa tahay gaar ahaanta ku gaajo baxo iskeena kanka kuma dheera caaro griig yurub kuma baahna
دل کاغنا کم مگری فند دت کاغنا کم مگویسی. و من تو وح الله وحد و قبلاهن تهای مچرتو دیبد. اما عاد کدوم است؟ و من تو وادارکتار لرتینو وح الله و قلب حدم. و قار ود کی چوگا؟ و کل وش قمت حالا. یه قار دیبدی تگی آیت اید. سکس صورا وحان الهایم. آرنی هر کس نمعت حالا. وردل که نمعت فردنا نمعت فردنا نده. والله هذي اللي راهذا نمعت فردوا غير مشكلة. لكن يا لرا نمعت فردوا مسكحت بلوش هذا. أولا ليرت مسكحت هذا لقيش قيسيو هلا رقعتي أولا لها. أبرنا إن شاء الله قبتو ديري كلنيا. وحالك السلام يا فاملي كيجا أصحاب تيدا معلمين تسكول كيجا إن عيدك استوموا كيجا ما قاعد تعالى وحنا لا هي سلام السلام عليكم ورحمة الله وبركاته. إن سكري سؤال مهمة كواح المركز لقاعد البنايو إدولي بقاعد سصديش شكتت غفك الدلب كيس أنت قاعد هل كشوا عادي جينيسو دقالها كاسو قلي أنا ويري هاي صد إيمك إيم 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 عرب كا كدي جيسي إن سكري ما أنت إلا قاعد قيمها سيسا سكواح كلا سوق قيالة يكواح قيمة أنت إلا قاعد حيسا بسم الله هرت المركز لقاو كواح سوق قيالة قرش بضم با والله يكو بحو دلك دبدي سلاك أنا وح فر بضم هذا نوحي واحد منافع الله نحين لبابا كبو سوق هفصدين بقول كي وبقول ويكتبين كبار دل كنا لو بيبيو وينك تسيف عينه وقفكو ما أنت كبار سويب ستوك هاي راتها بس أصلا كامير أنا سو وانا دوي نيسن كرتا وانا ديرين كرتا وانت دون ست كاو حالة جا معمولة يا هل كان حركة هناك حدا أيا لجا معمولة يا مرنات كي رسن سا مرنات كوي نيسن سا هاي نيمكا كابتن أو كلا إن قفك عكتي سا عدي إن أقل ويدين تاني ولا فرع يا خاص تو كتير حرقو وحلاقو ترجع القف قطو ما تلا نقله يروح هذا كاب تاني جو يقل ويدي إن قف جو إن بار ربعنا كبيسيهم ولو وينين يا هل كان الناس صرنا وعند شرين تي هذا صر يضنا وعند شروا كلا بحسام قف البعكتي سوي وكل سام مركا إن شاء الله وحن مركا سكريو ما عادي كي بدي بلقو جو سعلينا يا ولو قرني كاب توين جاي راتي أم بنو ويني أم بنو ويني كبي والحرنا قف كلا سيننا صحا أنا قوم أدي بلقو سعلنا واي قف كلا فرصة ما دي كرنا ما شرتو وقف كان ما أنت وقيسة لقى ابنه حري جبك هالجوية بقى وكبت كه قصارته ساعة أنا وقصار وقفكي أي كح مع تو أما إن سكال دوني نشقت كله لو بدله وصوع اللي أنا قوم بيه كنيا وانا إلى صحيح إن شاء الله شركة دي سعته ويا أنا أنت تكبيه كده البطه هذا أنا أدرنا نسوي ويجي راتي ويني أم بو ويجي ويناس يي يرى واتهاي إن قنتي يجا بجا ودي برامج كهلا بورك هير جلاي وحنكون سجنا استوديو هكوباد وكل هي استارتي في مجال ده هرجيسة وحنا يجلا قيب غاتي سكرية خالد عبد الرحمن ونضم هذا علينا يمر لبعض يمر صد هذا نيجي بعد استارتي في به برنامج كان عويس كان قروح ذا بضلة ونسيه هم ودينا برنامج كهلا بورك هير جلاي نفن ونسكوش بيشبونا يو هلا بوركي ويهاي اون هلا بوركي سوغانتي ما صد تريني لكن قف قصته أو هلا بورا وقعنتي سوحكو هلا بوري ومسكحتي سوحكو هلا بوري هبين هبين هذا كم يدو أنا جي دعوض يا شو نقوله وذاقي يا استوديها استارتي في كل هي مجال ده هرجيسة أدمن كلام هذا علني ناس كلي خالد عبد الرحمن بخش ده عن نقص بخطي استوديها يولي بقلب كعات سمي صد أدوق هلا بورني ما ده إن لو وذاقتي Thank you.